السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش ہے؟ امید کرنا سارے دوست ٹھیک ہوسن۔ اساں سئیں اڄ آئے ٻیٹھے ہیں ہوٹل تے۔ اساں آئے ٻیٹھے ہیں پیزے ٹاؤن ہوٹل تے، اتھاں کنے پیزا کھاوݨ۔ آؤ تہاکوں پیزے دا دیدار کروں، پیزا کھاؤ سارے لے۔ جی بسم اللہ۔ سارے لے علی شیر ولاگ وی ہن پئے، طاہر پرنس صاحب وی ہن پئے، راشد بھائی وی ہن پئے۔ تے ساݙا پیزا وی آیا پئے، نال کولڈ ڈرنک وی ہے پئی۔ سارے دوست کٹھے ہن۔ اے نال ول چرہار وی ہے پیا۔ طاہر بھائی جیڑھا نا آپ دی ویڈیو چیک کریندے پئن تے ہݨ کھاوݨ کوں شروع تھیندے پئن۔ انہاں کوں سئیں بکھ بڑی شدید لڳی ودی ہے، اے ہݨ کم کر تے آئن تے انہاں آکھے پہلے سئیں پیزا کھا گھنوں۔ میں آکھیا سئیں تساں پیزا کھاؤ تے ساکوں پیزا بھاندا کینی، کیونکہ ممی ڈیڈی ماحول دے نا، اساں ڄٹ بندے ہیں تے ول ڄٹاں آلی ڳالھ کرنی ہے۔ اے سئیں ݙو راشد بھائی لڳے پئن کھاوݨ کوں، ایں کینی جو کہیں ٻئے کوئی بندہ صلاح کر ݙیوے۔ اساکوں بھاندا نہیں نا صلاح، انہاں کوں پتہ ہے کیویں کروں۔ اے ݙیکھو، اے ساݙے کوں وی رکھے نے تے اساں کھاندے نہیں سے۔ اے سئیں ݙو علی شیر ولاگ، ݙیکھو، ݙیکھو کیویں منہ کھولیسی۔ آرام نال کھا، اللہ دا بندہ، کوئی نہیں چیندا تیرے اڳوں۔ طاہر پرنس ٻیٹھے تاں پرے ٻیٹھے، ہوندے اڳوں وی پئے تھیا۔ سئیں 500 آوے تے بھاویں آوے 600، بھرݨا پوسی۔ تے پیزے ایویں تاں نہیں مل پوندے۔ ساکوں تساں مروا ݙتے۔ مروا نہیں کوئی تھیندا تہاکوں۔ ہک ٻیا دوست ہے لیکن او سائیڈ تے ٻیٹھے، او چپ کر تے کھاوݨ کوں لڳا پئے، اوندے ناں نہیں ݙسیندے تہاکوں۔ اڄ ساکوں بند والے ہوٹل ڳیا۔ او بند والے ہوٹل تے آہدے کھاوݨے اساں۔ ایسی مذاق ہے، مذاق کوں ہٹ تے، لیکن اے پیزا ٻہوں اتھاں کنے وی آئی پی ملدے۔ اتھاں جیڑھا بندہ آوے، بہاولپور دے شہر دے اندر ہے، پیزا ٹاؤن ہے سر، اتھاں آسو تہاکوں وی آئی پی پیزا ملسی، ڈیل ملسی۔ اتھوں the view تہاکوں چیک کروینے ہیں۔ اے سئیں اتھوں the view ہے وے، اے اندر the view ہے ہوٹل دا۔ تے سامݨے عوام آئی کھڑی ہے، اے ٻچے نال ہے۔ ݙیکھو سر، ماحول ݙیکھو تساں، اتھوں the view check کرو سئیں، ماشاءاللہ کیا بات۔ اے ویٹر کھڑے ہن سئیں سارے، انتظار ہے کوئی بندے دی انتظار ہے۔ کیا بات ہے۔ طاہر سئیں، آرام نال کھاؤ، کوئی ڳالھ نہیں۔ خالی کھاوݨ کوں لڳے پئے وے۔ آرام آرام نال کھاؤ یار، آرام آرام نال۔ علی شیر، تیکوں زیادہ بکھ لڳی ودی ہے؟ اب میں اے تاں نہیں آکھیا کھا توں، آہدے نہ کھاواں۔ ماشاءاللہ سئیں، کیا بات ہے سئیں۔ طاہر پرنس کوں ݙیکھو سئیں۔ سر، میں کیا نہ کھاساں۔ تساں کھا گھنو، جیکوں ݙیندے وے ݙے ݙیو۔ اے سئیں اتے ونڄݨ دا وی سسٹم ہے۔ اساں ٻیٹھے ہیں بیسمنٹ تے، اتے جیڑھا ݙوجھی منزل تے بندہ ویندے، اتھے وی سسٹم ہے پیا۔ اے سامݨے سیڑھیاں لڳیاں پن۔ ٻاہروں دا ویو we check کرویسوں۔ حالی فی الحال اتھاں کنے کھا گھنوں، کھا تے جیلے ٻاہر ویسوں ول اتھوں the view تہاکوں چیک کروینے ہیں۔ آرام نال کھاؤ یار، آرام نال کھاؤ۔ ویڈیو بݨا۔ جی؟ میں آہدے بݨیندا کہ میں ہݨ ویڈیو بݨا۔ کن تے بݨیندا ٻیٹھاں سائیں۔ میری بݨا۔ سر، تہاݙی وی وچ آندی پئی ہے۔ ٹک ٹاک۔ ہاں، بے شک تساں بے فکر تھی ونڄو۔ تساں اگر آکھے وے سائیں ساݙی ویڈیو نہیں آندی، ہݨ یکی ویڈیو تو تساں ہے وے۔ اے انٹر گیٹ ہے سر۔ اے سامݨے جتھوں عوام آندی پئی، انٹر گیٹ ہے۔ یار، اساں کھادا ہک گراہیں کیا نہیں آہدے نہیں ساݙے کول۔ اے طریقہ انہاں دا یار۔ آپ کھاندے نہیں ہݨ بس۔ ہاں، لیڈیز ہے۔ سر، ساݙے نال کوئی لیڈیز کائنی۔ اساں سئیں ݙرایا ہے۔ ایں واسطے دل چھوٹا ہے۔ آؤ، ٻیا ہتھ چپ کریں۔ سر جی، آپ کا نام کیا ہے؟ نام تو بتا دیں اپنا۔ ہاں۔ انصب خان۔ ماشاءاللہ، آپ یہاں سے کب سے کام کر رہے ہیں؟ مجھے یہاں پر ایز اے 3-4 منتھ ہوئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور میں ایز اے ڈاکٹر ہوں۔ ڈاکٹر ہو؟ اور میری ڈاکٹر تیسرا سال ہے۔ تو پھر یہاں پھر اے سئیں سپیشل گارڈ ٻیٹھا ہوئے اتھاں، کوئی پریشانی نہ تھیوے اتھاں سئیں۔ اے سامݨے انٹری گیٹ ہے۔ پارسل کوئی منگاوے تاں اتھاں ڈلیوری ݙیندن۔ اے گݙی دی پارکنگ دی جاہ ہے ویسے۔ ماشاءاللہ ٻہوں وݙا ہوٹل ہے سئیں۔ اے سامݨے اڄݨ پراں کم تھیندا پئے، کم چلدا پئے۔ اتھاں جیلے آ تے تساں ݙیکھسو نا سئیں، تہاکوں مزہ آسی، یقین منو۔ امید کریندے سئیں اڄ دی ویڈیو تہاکوں ٻہوں اچھی لڳسی۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، دوستاں شیئر کریسو۔ ٹھیک ہے سئیں، اڄ دی ویڈیو دا کریندے اینڈ تے انشاءاللہ اڳلی ویڈیو وچ ملاقات کریسوں۔ اللہ حافظ۔